فوالا الشباب، عندنا في هاد لابارتي غادي نشوفو جينيراتور ريال اي سورس بارفيت. فوقاش هذاك لو جينيراتور سوا دو كورون سوا voilà, de tension se comporte comme une source parfaite de courant ou de tension. يعني فوقاش هذاك لو جينيراتور ريال soit de courant ou soit de tension يلعب فوالا كيكون فحال واحد لا طونسيون بارفيت، فحال واحد فحال واحد لا سورس بارفيت، واحد المنبع مثالي. ناخذ هذا ليكزومبل، هنا ناخذ ان جينيراتور ريال دو طونسيون اون سيري مع واحد لا ريزيستانس فاريابل. هنا واحد لو جينيراتور دو كورون ريال فوالا برونشي افيك اون ريزيستانس فاريابل. غادي نديرو هنايا، شوف معايا مزيان، هذا سيركوي فوالا هنايا اون سيري. دونك بغينا لا طونسيون U, voilà, U aux bornes de la résistance variable. Donc U est égal à RI. I, d'après la loi de Pouillet, est égal, donc U est égal à R fois, d'après la loi de Pouillet, donc est égal à E sur R plus R. Voilà, on a le diviseur de tension. On va direct. Bien, donc U est égal à R sur R plus R fois E. Très bien. La tension, voilà, appliquée par U, la tension appliquée par le générateur de tension, voilà, au circuit extérieur, il y a de la charge, le résistor de résistance R. Le conducteur ohmique de résistance R. Donc il est égal à R. Très bien. Alors si je mets un zéro, donc si R très supérieur à R. Et là, voilà, درنا هنا واحد لا فالور كبيرة ديال لا ريزيستانس، وهنايا بارابور لهاد لا فالور ديال لا ريزيستانس انتر. alors هنايا R plus R, donc à peu près, donc elle est négligeable, ça est R. D'où, voilà, on a شحال غادي نلقاو، donc غادي نهملو هادي R sur R est égal à 1, donc U à peu près est égal à E. Donc هنايا le générateur réel se comporte comme un générateur idéal de tension. Vous savez, le générateur de tension se comporte comme, voilà, une source parfaite de tension voilà, كيكون فحال واحد المنبع مثالي ديال voilà التوتر اللي هو U est égal à E. Donc هنايا voilà la tension appliquée voilà au circuit extérieur اللي هو U, voilà, ما كيتعلقش بهذا le courant débité par le générateur, quel que soit I. Donc quel que soit I, la valeur de la tension appliquée par le générateur reste, voilà, reste constante. Très bien. Donc هنا غادي يكون عندنا le circuit équivalent إلا بغينا نديروه هنايا، غادي يكون عندنا بحال هذا. غادي نيجليجيو، شوف هذه عندك هنا دو ريزيستانس اون سيري، دونك هذه نيجليجابل دوفون هذه مهمله امام هذه، دونك هذه كنلعبوا هذه تعطينا بحال هكا. فوالا سورس بارفيت فوالا اون سيري مع هذيك لا ريزيستانس ولا هذيك لا شارج. طيب دونك لا طونسيون ابليكي هو او. طيب voilà, c'est vrai. Le générateur de tension réelle se comporte comme une source parfaite de tension ou bien comme un générateur, voilà, de tension idéale. C'est vrai, très bien. مزيان نمشيو دونك هذا بحال باغ اكزومبل هنا عندك هنايا 10 كيلو اوم، 10000 اوم، 10 كيلو اوم، هنا عندك باغ اكزومبل 4 اوم ولا 8 اوم ولا 10 اوم. Donc la valeur de 8 ou 4 ou 10 sera négligeable devant 10 000 ohms. Donc هنا هذا الجنراتور كيلعب في هذه الحالة
دور واحد المنبع مثالي للتوتر صافي. انا بغيت تقول هنايا با ديغاجمون تيرميك، يعني ملي كيشتغل هذا الجينيراتور ما كانش ديغاجمون تيرميك، يعني ما كيسخنش. دونك هذا واش كنقصدو ب ايديال مثالي، يعني فوالا هذاك الشيء اللي كان فيه داخل الطاقه البدئيه اللي كانت فيه داخل، من غادي يبدا يخدم غادي يحولها كلها الى طاقه كهربائيه. دونك هذه ما كايناش، ما غاديش يكون فوالا اي في جول ما غاديش تكون هنايا في هذا الجينيراتور هذا صافي. هذا او نيفو انرجيتيك على مستوى فوالا الطاقه. نمشيو بالنسبه لهذا ليكزومبل هذا، نحاولوا نلقاو اي اون فونكسيون دو اي سي سي ولا اي زيرو. فوالا نحاولوا نسميوها اي زيرو، نبدلو شويه نديرو هنايا اي زيرو. الوغ لو كورون دو كور سيركوي فوالا ديبيتي بار لا سورس بارفيت دو كورون. الوغ هنايا كي غادي نديرو، شوف معايا مزيان، هنايا عندنا ان نو هنايا، دونك اي زيرو فوالا بلوس هاد لو كورون هذا نسميوه اي بريم est égal à I. صافي. alors I prime، donc عندك هاد لا طونسيون هو I P N، donc هاد لا طونسيون هو I P N سميوه U. voilà. donc هنايا U voilà avec U est égal à moins R I prime، moins R I prime صافي. و U est égal R، عندك هاد الكورون هنا، U est égal à R I. Donc I' est égal moins R sur petit r fois I. Donc je remplace هنايا، donc moins R sur R I. طيب donc غادي نديروها من الهيه باش فاكتوريزيو ب I. donc I0 est égal I facteur de 1 plus R sur R. donc هنايا عندنا نكتبوها ديريكت I voilà est égal. donc il y a R plus R, donc R sur R plus R fois I0. très bien. voilà bien. voilà R plus R جبنا هنا، وهاد البتيت R غادي تطلع هنا. في لو كا شوف معايا مزيان هنايا، خرجنا هنايا la tension U appliquée voilà, au circuit extérieur en fonction de E. Hna خرجنا le courant voilà, qui traverse le circuit extérieur en fonction du courant débité par la source parfaite. Voilà. Alors on a aussi, tu m'as dit, si on a donné R très grand devant petit r, on a le contraire. Si R très petite devant voilà. الا بغيت تقول هنايا، شوف هنايا مزيان، الا بغيت تقول هنايا ار صغيره بزاف على ار، يعني ار كتمشي للزيرو كما شفنا في لا فيديو اللي فات، تمشي للزيرو. هنا ار تري غروند دوفون ار، ça veut dire r envers l'infini، ça veut dire la conductance G envers 0، مواصله الداخليه شنو صافي. الوغ في هاد لو كا الا كانت عندك ار صغيره بزاف على ار، دونك غادي نعملو نيجليجيو grand R devant petit r. D'où R plus R est égal à R. C'est vrai que madame le d'où donc petit r voilà, I est égal à I0. I est égal à I0. Voilà le générateur de tension, le générateur de courant se comporte comme un générateur idéal de courant ou bien une source parfaite de courant. Il se comporte comme une source parfaite de courant. Très bien. I, bon, quel que soit U, كما كان التوتر اللي كيطبقوا هذا المولد على هاد لا ريزيستانس، دونك التيار كياخذ قيمه ديما ثابته. مزيان. الوغ هنا الا بغينا نديرو لو شيما ايكيفالون، رد معايا الباب هنايا. هنا عندك دونك هاد لا ريزيستانس
كبيره بزاف على هاد لا ريزيستونس. يعني هاد لا ريزيستونس كبيره معليش يدوز فيها كورون صافي. لا ريزيستونس الا كانت كبيره لو كورون غادي يكون ايتيغال زيرو كيساوي صفر. دونك هنا غادي نعوضو هادي فوالا ان سيركوي اوفير. شوف معايا مزيان هنا الا درنا هادو اون باراليل هادو اون سيري كبير هادو اون باراليل. دونك 1 sur R prime la résistance équivalente هي 1 sur R plus 1 sur R. Donc R tend vers l'infini, ça veut dire هادشي كامل tend vers 0. يعني 1 sur R prime est égal 1 sur R يعني R prime la résistance équivalente هي R. المقاومة المكافئة ديال هادو كاملين هي R. يعني غادي يكون عندك بحال هكا. فوالا كيما هنايا تري بلوس موان le courant ICC اللي هو I وهنا la tension en borne de la charge. Voilà. صافي. دونك في هاد الحالة ملي كيكون لا ريزيستونس انترن دو جينيراتور دو كورون كبيرة فوالا لو جينيراتور سو كومبورت كوم اون سورس بارفيت دو كورون. فوالا في الحالة ديال إلا عطينا لهاد المقاومة قلنا هادي ريزيستونس فاريابل إلا عطيناها مقاومة صغيرة مقارنة مع هاد لا ريزيستونس هادي غادي تمشي لانفيني صافي. غادي تاخد قيمة كبيرة بارابور هادي كيما هادي اللي عطيناها قيمة كبيرة بالنسبة لهادي دونك غادي تمشي للزيرو. تخي بيان. فوالا دونك نتمنى نكونو منسينا شي حاجة. فوالا دونك هنا قلنا هادو اون سيري تبقى هنا ار هادو اون باراليل. فوالا لا ريزيستونس ايكيفالونت حيت هادي فوالا كتمشي لانفيني دونك غادي تبقى ار هي ار بريم لا ريزيستونس ايكيفالونت. كيكون عندنا دونك كيلكو سوا لا فالور دو يو مهما يكون التوتر اللي كيطبقو هاد لو جينيراتور على هاديك لا شارج ولا هاديك لا ريزيستونس دونك كيخرج من لو جينيراتور ان كورون ou bien une intensité voilà du courant fixe ou constante. Très bien.